ماہ رمضان اگر کوئی بندہ چاہندے کہ میݙا اچھا گزرے اور اللہ دے ہاں وی میکوں ایندا اجر ملے، اوندے واسطے وی اے چار کم ضروری ہن۔ ماہ رمضان سوہݨا تھی ویسی اور اللہ نال تعلق مضبوط تھی ویسی۔ اور اڳلی بات، اگر بندہ چاہندے کہ میݙے اللہ دے بندے نال تعلقات وی بہتر ہوون اور حقوق عامہ، حقوق العباد، اخلاقیات اور معاملات دا وی میں خیال رکھاں اور انہاں دے معاملے اچ کلیئر رہواں، اوندے واسطے وی اے چار کم ضروری ہن۔ یعنی ایں سمجھو کہ بندے دے اچھے ہووݨ واسطے، بندے دے نیک ہووݨ واسطے اور دیندار ہووݨ واسطے جو اللہ وی تعریف کرے، بندے وی تعریف کرن، دنیا وی چنڳی ہووے، آخرت وی چنڳی ہووے، رمضان المبارک وی چنڳا گزرے، انہیں ساریاں چیزیں واسطے بندے کوں اپݨی زندگی اچ کتی کم کرݨے چاہیدن؟ چار۔ نمبر 1، زندگی بھر کݙاہیں وی نہ بھلݨے، نہ وسرݨے، ہمیشہ ہمیشہ اے کم کرݨے۔ مر ڳئے کوئی تاں وی، فوتگی تھی ڳئی ہے تاں وی، کوئی گھاٹا تھی ڳیا تاں وی، کوئی خوشی دا موقع ہے، شادی بیاہ ہے تاں وی، بیماری ہے کوئی تاں وی، صحت ہے تاں وی، سفر ہے تاں وی، گھر اچ ہیں تاں وی۔ پہلا کم جیڑھا اساں زندگی بھر نہیں چھوڑݨا، ہر مومن مسلمان واسطے ضروری ہے، قرآن نے وی ضروری قرار ݙتے، رسول پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نے وی ضروری قرار ݙتے۔ او کم ہے کہ ہر بندے کوں چاہیدا ہے او رب دا ذکر کݙاہیں نہ چھوڑے۔ اللہ دا ذکر کݙاہیں نہ چھوڑے۔ نقصان کیا ہے؟ نقصان کیا ہے؟ جیڑھا اللہ دے ذکر کوں چھوڑ ݙیسی، اللہ اوندے ذکر کوں چھوڑ ݙیسی۔ جیڑھا اللہ کوں ذکر نہ کریسی، اللہ اوکوں ذکر نہ کریسی۔ جیڑھا اللہ کوں بھلیسی، اللہ اوکوں بھلا ݙیسی۔ کیجیݙا وݙا نقصان ہے، کیجیݙا وݙا نقصان۔ میں اپݨے ٻال دی شادی تے تہاکوں یاد نہیں کیتا، تہاݙا ذکر نہیں کیتا۔ صاحب ذرا تساں ہی اپݨے ٻال دی شادی تے میکوں یاد نہ کریسو۔ میں اگر کہیں تکلیف دی تہاکوں خبر نہیں ݙتی، تساں ہی میکوں نہ ݙیسو۔ میں اگر تہاکوں اپݨی خوشی دی دعوت نہیں ݙتی، تساں ہی نہ ݙیسو۔ جیندے نال میݙا رابطہ ہوسی، اوہو مجبوراً ولا میݙے نال رابطہ کریسی۔ جیڑھا میݙے نال رابطے اچ رہسی، ہوندے نال مجبوراً میں رابطے اچ رہساں۔ بھئی علاقہ ہے، آ ونڄے، او ساݙے ݙکھ سکھ اچ آندن، لہذا ساکوں انہاں دے ݙکھ سکھ اچ ونڄݨا چاہیدا ہے۔ سب توں پہلا جیڑھا کم ہے میݙے بھائیو، او اے ہے کہ کݙاہیں وی اللہ دے ذکر کوں نہیں چھوڑݨا، ہمیشہ رب دا ذکر کرݨا۔ نبی کریم علیہ السلام کے ایک صحابی آئے۔ اے نہ کرو، جیویں ہائی نا بغیر سر والا شروع شروع اچ نارمل، اونویں ہی رہݨ ݙیو پوری تقریر اچ۔ ڈبلنگ نارمل کرو۔ جیویں میں حمد و ثنا شروع کیتی ہے، تساں سیٹ کیتے، بس اتھاں ہی رہݨ ݙیو۔ تھوڑا جیہاں ایندا بیس کھولو چا تاکہ وسل کنٹرول تھیوے، تے باقی تھوڑا والیم ݙیو چا۔ پہلا جیڑھا کم ہے نا، او اساں رل مل کے جیڑھا ساکوں رمضان اچ ہی فائدہ ݙیسی، زندگی اچ ہی فائدہ ݙیسی، آخرت اچ ہی فائدہ ݙیسی، رب دے تعلق واسطے وی فائدہ ݙیسی۔ او کیڑھا کم ہے کہ اساں اللہ پاک دا ذکر نہیں چھوڑݨا؟ ٻولو، اللہ دا ذکر نہیں چھوڑݨا۔ اے تہاݙا ساݙا اے عہد ہووݨا چاہیدا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کے ایک بندہ آئے، آ کر کے آکھݨ لڳے، اللہ دے پیغمبر، میکوں نصیحت فرماؤ، میکوں کوئی نصیحت فرماؤ، تہاݙی نصیحت تے میں عمل کراں تے اللہ میری دنیا وی سوہݨی کر ݙیوے، اللہ میری آخرت وی سوہݨی کر ݙیوے۔ نبی علیہ السلام نے فرمایا، میری نصیحت ایہا ہئی، ہمیشہ ہمیشہ جے تئیں جیندا ہیں، اپݨی زبان اللہ دے ذکر اچ تر رکھی کر، مصروف رکھی کر، اللہ تیکوں دنیا آخرت دیاں ساریاں بھلائیاں عطا کر ݙیسی۔ ساݙا اے مرݨا ہے، ساݙی اے مصیبت ہے، اساں کݙہیں اللہ کوں یاد ہی نہیں کیتا۔ نہ کݙہیں رب کوں آواز ݙتی سے، نہ کݙہیں رب کوں سݙیے سے، نہ کݙہیں رب دا ذکر کیتے سے۔ اے ساݙا مسئلہ ہے سب توں وݙا۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے فرمایا، فاذکرونی اذکرکم، تساں میݙا ذکر کرو، میݙی یاد کرو، میں تہاݙی یاد کریساں۔ تساں میݙا ذکر کرو، میں تہاݙا ذکر کریساں۔ ذکر ضرور کرݨے۔ ہک ٻئی حدیث ہے، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اللہ پاک فرمیندے، جیڑھا بندہ دنیا اچ چار بندیں اچ ٻہہ کے میݙا ذکر کریسی، میں فرشتیں اچ ٻہہ کے ذکر کریساں۔ جیڑھا ہتھ جتنا ذکر کریسی، میں ٻانہہ جتنا ایندا ذکر کریساں۔ جیڑھا ٻانہہ جتنا ذکر کریسی، میں پورے بازو جتنا ذکر کریساں۔ جیڑھا میݙو ٹر کے آسی، میں اللہ دی رحمت اوندو بھڄ کے ویسی۔ ذکر نہ چھوڑو بھائی، ودے رہو، گاݙی چلاؤ ودے، لیکن ذکر نہ چھوڑو۔ پاݨی لاؤ ودے، لیکن ذکر نہ چھوڑو۔ کھاد چھٹو ودے، لیکن ذکر نہ چھوڑو۔ اے تو کہیں کہ بھئی زبان چپ رکھو، ٻیٹھے رہو، بے شک گپ شپ ہی لاؤ ٻیٹھے، لیکن ذکر نہ چھوڑو۔ ٹرجیں، پھرجیں، اٹھجیں، ٻہجیں، رب دا ذکر نہیں چھوڑݨا۔ جے ذکر اساں چھوڑ ݙتا، اللہ ساکوں اللہ چھوڑ ݙیسی۔ اے نقصان ہے ٻہوں وݙا۔ اللہ ساݙی فکر نہ کریسی، اللہ ساݙا ذکر نہ کریسی، اللہ ساݙی پرواہ نہ کریسی۔ ہیں واسطے پہلا جیڑھا کم ہے، او کیا ہے کہ اساں کیڑھی شے نہیں چھوڑݨی؟ ٻولو بھائی، اللہ دا ذکر نہیں چھوڑݨا۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی ہے۔ اللہ فرمیندے، ولذکر اللہ اکبر، اللہ دا ذکر ٻہوں وݙی چیز ہے، ٻہوں وݙا ہتھیار ہے، ٻہوں وݙا خزانہ ہے۔ کیڑھی شے؟ اللہ دا ذکر۔ جیڑھا اللہ دا ذکر کرے، ایندے کولوں ٻہوں وݙا ہتھیار ہے۔ پہلا کم تہاکوں ݙسیندا ٻیٹھاں کہ رب دا ذکر نہیں چھوڑݨا، اے لازمی کرݨا۔ خوشی ہے، غم ہے، بیمار جو تھئے پئے ہو، ول وی ذکر کرو۔ کیونکہ جیڑھے ویلے بندہ اللہ دا ذکر کرے، اللہ اوندے مسائل ختم کر ݙیندے، اللہ کوں یاد کر کے اللہ اوندیاں پریشانیاں دور کر ݙیندے۔ جیڑھے ویلے حضرت آدم علیہ السلام کوں اللہ پاک نے جنت دے ٻاہر کر ݙتا تے اللہ نے دنیا دے اندر بھیج ݙتا، اللہ پاک نے حضرت آدم نبی دے اتے وت رحمت کیتی ہئی۔ وجہ اے ہئی کہ حضرت آدم نے اللہ دا ذکر کیتا ہئی، ہک واری نہیں، بار بار کیتا ہئی۔ جیڑھے ویلے بندہ اللہ دا ذکر جاری رکھے، وت اللہ اوندے اتے رحمت چا کریندے۔ ہر ویلے ذکر پیا چلدا، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ نبی علیہ السلام کے ایک عورت آئی ہے، جیندا ناں حضرت ام سلمہ رضی اللہ عنہا۔ آ کے آہدی، اللہ دے نبی، میݙا گھر والا فوت ہو ڳئے، ابو سلمہ فوت ہو ڳئے۔ ام سلمہ آہدی ہے، میݙا گھر والا ابو سلمہ فوت تھی ڳئے۔ آپ نے فرمایا، میں کیا کر سکدا تیرے واسطے، کیڑھی ہیلپ؟ آکھݨ لڳی، اللہ دے نبی، روٹی روح نہیں ݙیندی، پاݨی روح نہیں ݙیندا، پریشان بڑی ہاں۔ ابو سلمہ فوت تھی ڳئے، میݙا گھر والا فوت تھی ڳئے، میں بڑی پریشان ہاں۔ اللہ دے پاک نبی، تہاݙو ٹر آئی ہاں، میکوں کجھ ݙسو میں کیا کراں؟ میکوں بندہ ایویں ہی کریندا نا، کہیں دو ویندے بھئی میں پریشان ہاں، ݙسو کیا کراں؟ نبی کریم علیہ السلام نے فرمائے، اگر تیرا گھر والا فوت ہو ڳئے، توں پریشان ہیں، تیرا مسئلہ ہے، تیرا رولا ہے، میں آمنہ دا لال تیکوں اللہ پاک دا ذکر سکھیناں۔ کیونکہ اے اصول ہے، جیڑھا بندہ ݙکھا ہووے، تنگی اچ ہووے، تکلیف اچ ہووے، پریشانی اچ ہووے، اللہ پاک دا ذکر چا کرے، اللہ اوندا ذکر کریندے۔ او زمین تے ذکر کرے تے اللہ آسماناں تے ذکر کریندے۔ اے زمین تے اللہ کوں یاد کرے، اللہ آسماناں تے یاد کریندے۔ اے بندیں اچ ٻہہ کے یاد کرے، اللہ فرشتیں اچ یاد کریندے۔ اگر توں چاہندی ہیں تیری پریشانی دور ہو ونڄے، بس میں آمنہ دے لال دی ہکا صلاح ہئی، اللہ پاک دا تیکوں ذکر سمجھا ݙینداں۔ ایکوں قابو چا کر تے ایکوں پلے چا پا تے کثرت دے نال اللہ دی اے یاد کیتی کر، اللہ تیرے ݙکھ ٹال ݙیسی۔ پتر ٻہہ تھی، موبائل والا ٻچہ ٻہہ تھی، ٻہہ تھی او پتر ٻہہ تھی۔ اچھا، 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 ذکر سکھاؤ، ٻہہ ڳئے ایویں ہتھ ٻدھ کے۔ ݙسو۔ تساں وی اگر پریشانی اچ ہو تے رب دا ذکر نہ چھوڑو۔ نبی علیہ السلام فرمائے، ام سلمہ، اڄ دے بعد پڑھیا کر، اڄ دے بعد پڑھیا کر، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا، یا واخلف لی خیرا منہا۔ اے ݙو جملے۔ اے اللہ، میݙی مصیبت اچ، میݙی پریشانی اچ میݙی مدد فرما۔ تے اے جیڑھا میݙا خاوند فوت ہو ڳئے، تے اے جیڑھا میݙے سر دا جیڑھا تاج آ، اے میݙے سر توں لہہ ڳئے، میں بغیر تاج دے رہ ڳئی ہاں۔ اللہ، میں دعا کریندی ہاں، واخلف لی خیرا منہا، یا واخلف لی خیرا منہا۔ اے اللہ، میکوں چنڳا ٻیا تاج چا پوا، میں بے گھر تھئی ودی ہاں، میکوں چنڳا جیہاں گھر عطا چا فرما۔ یعنی ݙکھی جو ہئی، اوکوں نبی پاک کیا سکھائے؟ اللہ دا ذکر۔ ایݙے ݙیہدے ہو ذرا۔ پڑھدی پئی ہے، پڑھدی پئی ہے، پڑھدی پئی ہے، پڑھدی پئی ہے۔ یقین وی تے ہا۔ اوکوں پتہ نا بھئی اوکوں نہ چھوڑو تے او نہیں چھوڑیندا۔ اوکوں چھوڑ ݙیو تے او چھوڑ ݙیندے۔ بس ڳالھ ختم۔ ݙو ٹوک ڳالھ ہے، کوئی لمبی، کوئی نہ سمجھݨ والی ڳالھ ہی نہیں۔ او میاں، جیڑھا رب کوں چھوڑ ݙیسی، رب اوکوں چھوڑ ݙیسی، بس ڳالھ ختم۔ رولا کی ہے، ٹاں ٹاں کی ہے، جھیڑا کی ہے، پریشانی کیڑھی شے دی؟ قرآن آہدے نا، اللہ تعالیٰ فرمیندے، قیامت آلی مار جیڑھے ویلے اساں ایکوں اندھا کر کے کھڑا کریسوں، اے پچھسی، رب لم حشرتنی اعمیٰ، کیوں اندھا کیتئی؟ اللہ فرمیسی، اساں تیݙو آیتاں بھیجیاں ہن، اساں تیݙو قرآن بھیجا ہا، اساں تیݙو نبی بھیجے ہن، تے تیݙی حالت اے ہئی کہ فنسیتہا، توں ساکوں بھلا ݙتا ہاوی، ساکوں یاد کائنا کیتا ہاوی، تے اڄ الیوم، اڄ اساں تیکوں بھلا ݙتے۔ تائیں ساکوں بھلا ݙتا، ڳالھ ختم۔ تائیں ساکوں کݙیں یاد کیتے جو اساں تیکوں یاد کروں، وݙا جوان ہے کیا؟ تائیں کݙیں سبحان اللہ آکھیا ہووے، الحمدللہ پڑھیا ہووی، استغفر اللہ پڑھیا ہووی، اللہ اکبر پڑھیا ہووی، لا حول ولا قوۃ الا باللہ پڑھیا ہووی؟ تائیں کݙیں میݙی یاد کیتی ہے؟ تائیں کݙیں قرآن پڑھیا ہووے؟ تائیں کݙیں نماز پڑھی ہووے؟ تائیں ساکوں یاد ہی کݙیں نہیں کیتا، تائیں ساݙا ذکر ہی کݙیں نہیں کیتا، تے اساں تیݙا ذکر کروں کیوں بھئی؟ ہݨ بھوڳ اپݨے بھوڳ سارے کلھے، رو پٹ دھاڑ دھاڑ کر، تیݙا کم ہے، تیݙا دھندا ہے۔ حضرت سیدہ ام سلمہ رضی اللہ عنہا اللہ دا ذکر ودی کریندی ہئی، بار بار پڑھدی ودی ہئی، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ ہک ݙینہہ گزرے، ٻیا ݙینہہ گزرے، کیا چلدا پئے؟ اللہ دا، اللہ دا بار بار، بار بار، بار بار ذکر چلدا پئے، ذکر چلدا پئے، بار بار۔ ہݨ میݙو ݙکھائے، دلوں سݨائے۔ کجھ ݙینہہ گزرݨ دے بعد نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے حضرت سیدہ ام سلمہ رضی اللہ عنہا دے گھر سنیہا بھیجے نے، پیغام بھیجے نے، تے فرمائے نے، ام سلمہ کوں آکھو، اللہ دے پاک پیغمبر تیݙے نال نکاح کرݨ دے خواہش مند ہن۔ تے اے بات نبی پاک کوں اللہ پاک نے عرش توں نازل فرمائی ہے۔ کیا خیال ہے، مسئلہ حل تھئے؟ میں تہاکوں اپݨی تقریر دے موضوع دے مطابق ڳالھ سمجھاواں۔ ام سلمہ کیکوں یاد کیتے؟ تے اللہ ولا عرش تے کیکوں یاد کیتے؟ ٻولیندے نہیں یار۔ ہک ہتھ نال گھن، ہک ہتھ نال ݙے۔ ڳالھ ختم۔ ہک ہتھ نال ݙے، ہک ہتھ نال گھن۔ توں میکوں کݙیں یاد نہ کریں، میں تیکوں یاد کراں، توں بوا دا پتر ہیں کیویں؟ تائیں اللہ کوں کݙیں یاد نہیں کیتا۔ تیکوں کماند یاد ہے، تیکوں فصل یاد ہے، تیکوں پاݨی دا وارا یاد ہے، تیکوں موبائل یاد ہے، تیکوں دنیا دے دھندے یاد ہیں، تیکوں نک ݙیوݨ والا، کن ݙیوݨ والا، اکھ ݙیوݨ والا، زبان ݙیوݨ والا، چہرہ ݙیوݨ والا، ہتھ ݙیوݨ والا، پیر ݙیوݨ والا، زمیناں مکان ݙیوݨ والا، صحت ݙیوݨ والا، روزی روٹی ݙیوݨ والا رب تیکوں یاد کائنی۔ ہر شے تیکوں یاد ہے، اللہ یاد کائنی۔ اللہ دے میں اصول بݨا ݙتے۔ اوئے ڳالھ سݨو، جیڑھا میکوں یاد کریندا رہسی، اوکوں میں یاد کریندا رہساں۔ جیڑھا میݙا ذکر چھوڑ ݙیسی، میں وی اوکوں چھوڑ ݙیساں۔ جیڑھا میکوں بھلا ݙیسی، میں وی اوکوں بھلا ݙیساں۔ ول پچھے رووے نہ ودا، پریشان نہ تھیوے، ٹاں ٹاں نہ کرے۔ ول پچھے ݙکھ ولا ݙیسن، ول شیطان حملہ کریسی، ول گھاٹے آسن، ول خسارے آسن، ول بے چینی آسی، ول بے قراری آسی، ول دھاڑ دھاڑ نہ ہووے۔ بس اے تیݙے اتے بابا، اے تیݙے اتے۔ توں اللہ کوں یاد کر، اللہ دا ذکر نہ چھوڑ۔ اللہ آہدے اساں تیکوں کلہا کائنا چھوڑیسوں۔ میرے نبی سئیں فرمایا، ام سلمہ کوں آکھو، میں تیرے نال نکاح کرݨا چاہنداں تے میں اپݨی مرضی نال سنیہا نہیں بھیجا، عرشاں والے رب دا فیصلہ ایہو ہے۔ انہاں آکھیا، میکوں ٻیا کیا چاہیدا ہے؟ قبول ہے۔ ایندے اچ کوئی کمال نہیں، اے صرف اللہ دے ذکر تے اللہ کوں یاد کرݨ دا کمال ہے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ میرے نبی کریم علیہ السلام ٻیٹھے ہوئے ہن تے اماں جان سیدہ ام سلمہ دے اکھاں وچوں آنسو ہن۔ آپ نے فرمایا، ام سلمہ، کیا مسئلہ ہے؟ اللہ دے نبی، میں پریشان ہاں۔ پہلے میݙے ذہن اچ خیال ہا، ابو سلمہ جیہاں جوان پورے مدینے چ کائنی، پتہ نہیں اللہ پاک میرے نال کیا کریندے۔ ہݨ پتہ لڳے جو جیڑھا اللہ دا ذکر یاد کریندا رہوے، اللہ پاک پہلے کے وی زیادہ چنڳا عطا کر ݙیندے۔ اللہ نے میکوں ساری کائنات دے سردار دی بیوی بݨائے، اللہ نے میکوں پوری امت دی ماں بݨائے۔ کیڑھی شے دا اندازہ، کیڑھی شے دا نتیجہ ہے؟ يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا۔ کیڑھا کم نہیں چھوڑݨا؟ روزے ٹھیک، رمضان ٹھیک، ہر شے ٹھیک، اگر اللہ دا ذکر ٹھیک۔ سمجھ آئی ہے؟ اے موٹی ڳالھ ہے ڄٹکی۔ میں وݙا عالم مفتی نمی جو میں تہاکوں لمبے چوڑے وعظ کراں تے کوئی ٻئے رستے ݙساں یا فتوے، نہیں، سدھا ڄٹکا انداز۔ او میاں، تساں اللہ دا ذکر چا کرو، اللہ تہاݙا ذکر کریسی، ڳالھ ختم۔ تساں اللہ کوں یاد چا کرو، اللہ تہاکوں یاد کریسی۔ جیویں مائی یاد کیتے جو میݙا جوان ٹر ڳئے، اللہ میکوں کوئی چنڳا گھر ݙیوے۔ میݙو ݙیکھ، اللہ نے چنڳا نہیں ݙتا، ساری کائنات کے چنڳا گھر ݙتے۔ صرف چنڳا نہیں ݙتا، اللہ نے پوری کائنات کے زیادہ چنڳا ݙتے۔ اے پہلا کم ہے۔ کیڑھا؟ کیڑھی شے نہیں چھوڑݨی؟ کیڑھی شے نہیں چھوڑݨی؟ خوشی، غمی، ݙکھ، سکھ، کیڑھی شے نہیں چھوڑݨی؟ ٻولو۔ اللہ دا ذکر نہیں چھوڑݨا۔ ہݨ میݙو ݙیکھو، اللہ دا ذکر، تہاکوں ݙوجھی دلیل ݙینا، وت ٻئے ترائے کم ہی ݙسݨا۔ اللہ دا ذکر نہیں چھوڑݨا۔ امام کائنات نبی کریم علیہ السلام جیڑھے ویلے لونڈیاں تے نوکر تے غلام تقسیم ٻیٹھے کریندے ہن، حضرت سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ عنہا نبی کریم علیہ السلام دی بیٹی ہے، حضرت علی رضی اللہ عنہ دی گھر والی ہے، حضرت فاطمۃ الزہرا رضی اللہ عنہا ہن۔ آ کر کے آکھݨ لڳن حضرت اماں عائشہ کوں، ابا جی جیڑھے ویلے آون تے آکھیں جو فاطمہ آئی آئی۔ تے آہدی آئی، میں گھر دی کلھی عورت ہاں، کم کر کر کے تھک ویندی ہاں۔ ایݙے ݙیکھو ہتھیں تے چھالے پئے ڳئن، ایݙے ݙیکھو مونڈھے تے کلہے پئے ڳئن، پاݨی ڈھو ڈھو میݙے مونڈھے تے کلہے پئے ڳئن، گھر دے کم کر کر کے ہتھیں تے چھالے پئے ڳئن۔ ابے جی کوں آکھو ہک غلام ݙیون چا، جیڑھا پاݨی بھریندا رہسی، ہک نوکراݨی ݙیون چا، جیڑھی گھر دے کم کریندی رہسی۔ اللہ دے پاک پیغمبر جیڑھے ویلے شام دا واپس آئے، حضرت اماں عائشہ کولوں پچھدن، کوئی آیا ڳیا؟ جی ہا، تہاݙی لخت جگر آئی آئی، تہاݙی بیٹی آئی آئی، تے اپݨے ہتھ ایویں کیتی ودی آئی تے آہدی آئی، ہتھیں تے چھالے پئے ڳئے۔ ابے جی کوں آکھو نوکراݨی ݙیون تے نوکر ݙیون۔ حضرت اماں عائشہ آہدین، جیڑھے ویلے میں امام کائنات کوں حال ݙتے می، دھی دا حال ݙتے می، تے ہک منٹ نہیں ٻیٹھے، دھی دی تڑپ اچ اٹھن تے ایویں تیز قدمیں نال گھر ڳئن پئے۔ نبی محمد الرسول اللہ کے پچھو دھیریں کتنا پیاریاں ہوندین۔ نبی محمد الرسول اللہ کے پچھو دھیریں کتنا پیاریاں ہوندین۔ جتی پالش، کپڑے استری، ناشتے دی تیاری، روٹی دی تیاری، گھاٹا ودا ابے دے سر درد، سر گھٹݨ دی واری آوے، پیر دباوݨ دی واری آوے، گھر اچ ٻہاری ݙیوݨ دی، ابے دے کمرے کوں سیٹ کرݨ دی واری آوے، دھی دا مقابلہ کائنی اس دنیا اچ۔ اے ذہن اچ رکھ۔ اے رحمت ہن اللہ دیاں۔ اللہ نے جتنا نبی گزرن، تقریباً سارے نبیاں کوں دھیریں دا پیو بݨائے۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ آہدن، اللہ نے میکوں ڈھیر ساریاں دھیریں ݙتن، جݙاں دھی ڄاوے ہا، میکوں اے ڳالھ یاد آ ویندی ہئی، اللہ نے نبیاں کوں دھیریں دا باپ بݨائے۔ دھی بڑی رحمت ہوندی ہے، دھی بڑی رحمت ہوندی ہے۔ تے ساݙا دھی نال رویہ کیا ہے، اے تساں آپ ڄاݨدے۔ میرے نبی سئیں ڳئن، پہلے دروازہ کھڑکائے نے، فاطمہ، السلام علیکم۔ آؤ ابا جی، آؤ، تشریف گھنو۔ پہلے اجازت کیتی نے اپݨی بیٹی دے گھر ونڄ کے۔ سبحان اللہ، ادب ݙیکھو، آداب ݙیکھو۔ اپݨی دھی دے گھر ڳئن، پہلے دروازہ کھڑکائے نے۔ ساݙے بزرگ جیڑھے سیاݨے، ڄٹ، ٻڈھڑے، ݙاݙے، او گزر ڳئے، او وی جیلے اپݨے گھر پئے ونڄن نا، پہلے دروازے دے نیڑے آ کے کھنگورا مریندے ہن، ہکل ݙیندے ہن۔ او نکے دی اماں، السلام علیکم، او نکے دی ماں۔ اڄ اللہ دی قسم ہے، میکوں دل دے ارمان نال آکھݨا پوندے، ساݙے گھریں اچ ڳاہ جتا کھڑے۔ کوئی پتہ کائنی، نہ کھڑکاوݨ ہے، نہ اجازت ہے، نہ رابطہ ہے، نہ سلام دعا ہے، نہ پردے دا آکھݨ ہے، نہ پچھ ہے، نہ ڳجھ ہے۔ اے اپݨا سوتر ہے سئیں، اے اپݨا ملیر ہے سئیں، اے اپݨا مسات ہے سئیں۔ اللہ دے پاک پیغمبر اپݨی دھی دے گھر ونڄن تے پہلے کیا طلب کرن؟ اجازت۔ سدھا اندر پیٹھن، میرے ݙیہدے ہو ذرا۔ اپݨی دھی دے ہتھ ایویں اپݨے سامݨے کریندے کھڑے ہن تے ایویں اپݨے برکت والے ہتھ لیندے کھڑے ہن۔ کیا منظر ہوسی؟ کݙہیں اپݨے ٻالیں دے نال ٻہہ کے تے ݙیکھ۔ تے ایویں جیڑھے ویلے ہتھیں کوں ہتھ لا کے آہدے کھڑے ہن، میری بیٹی فاطمہ، میں تیکوں تیݙے ہتھیں دا علاج ݙساں، میں تیکوں تیݙے مونجھیں دے کلھیں دا علاج ݙساں۔ جی ہاں۔ میں اگر تیکوں نوکر ݙیواں یا نوکراݨی ݙیواں، او وی تے کئی ویلے تھک سڳدن، ول کیا کریسیں؟ میں تیکوں اللہ پاک دا ذکر سکھینداں۔ جیڑھے ویلے تھکیں، سمدے واری 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ، 34 واری اللہ اکبر پڑھ کے اپݨے ہتھیں تے پھونک ماری کر، تے ول ہتھ اپݨے جسم تے پھیر چھوڑیا کر۔ او میری دھیے، ایندے وچ اے جیݙی وݙی پاور ہے، اللہ تیرے جسم دے تھکیڑے دور فرما ݙیسی۔ تہاکوں موت آندی ہے؟ مسئلہ کیا ہے بھئی، میکوں سمجھاؤ تو سہی۔ جیڑھے رب نے تہاکوں پیدا کیتے، اوکوں یاد کیوں نہیں کریندے؟ وجہ سمجھاؤ میکوں۔ موت نہیں آندی؟ اللہ ہتھ نہ ݙیوے ہا، ٹنڈے بݨا ݙیوے ہا، کیا کرو ہا؟ اللہ زبان نہ ݙیوے ہا، ایویں یتے بتے لاؤ ہا ودے تے گونگے بݨو ہا، کیا کرو ہا؟ رب اگر اکھیں نہ ݙیوے ہا، نابینا کر ݙیوے ہا، کیا کرو ہا؟ ایہو حق ہے اوندا، جسم ݙتے اوں سوہݨا جیہاں، تے اڄ اوکوں بھلاوݨ چھوڑ ݙتے وے۔ جئیں زمین ݙتی ہے، زمین ݙیوݨ، اساں تے رات کوں آ کے سمدے ہیں تے خراٹے آن مریندے ہیں، ساݙے کماند تے ساݙے باغات تے ساݙے پھل تے ساݙے فصلیں دی کون حفاظت کریندے؟ چوکیدار چوکیداری کرے، اوکوں اگر اساں یاد نہ کروں۔ تساں کݙیں تجربہ کرو، جیڑھا تہاݙے باغ دا مالی ہے، جیڑھا تہاݙا چھیویں آلا ہے، جیڑھا تہاݙا اٹھویں آلا ہے، اپݨی خرید تے اوکوں یاد نہ کرو، او تہاݙا نقصان کرویسی۔ آکھسی اڳے پچھے میں آمی، جیڑھے ویلے خرید آئی ہے، میکوں یاد نہیں سی کیتا، تے میں ہی پاݨی نہیں لیندا ایندے ٹائم تے۔ اللہ فرمیندے، سارا کجھ میں ݙتے، تے میکوں بھل ڳئی، میکوں، اللہ کوں بھل ڳئی۔ میݙے ہتھ تے تیرا ریموٹ کنٹرول ہے، میں تیکوں ٻلہاواں تے تیکوں اٹھا کوئی نہیں سڳدا، میں تیکوں کھڑا کراں تے کوئی ٻلہا نہیں سڳدا۔ تیݙا بٹن میݙے ہتھ اچ ہے، میݙی مرضی میں تیݙی روح کڈھ گھناں، میݙی مرضی میں تیکوں موت ݙے ݙیواں، میݙی مرضی میں تیکوں اندھا کر ݙیواں، ولا وی میکوں بھلائی ودئیں۔ ولا وی میکوں یاد نہیں کریندا۔ نہ تیکوں نماز دا پتہ ہے، نہ تیکوں قرآن دا پتہ ہے، نہ تیکوں میݙے ذکر دا پتہ ہے، نہ تیکوں میݙی یاد دا پتہ ہے۔ پہلا کم جیڑھا نہیں چھوڑنا، او کیا ہے؟ ہاں جی، اللہ دا۔ نبی سئیں فرمائے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا بندہ 100 واری ہک ݙینہہ اچ پڑھے، جے اوں ݙینہہ مر پووے تاں سدھا جنت اچ ویسی۔ تے جیڑھا الحمدللہ، الحمدللہ، الحمدللہ پڑھدا رہوے، نبی سئیں فرمائے، الحمدللہ تملأ المیزان، قیامت آلی وار ترازو اچ جیلے نیکیاں دی لوڑ پوسی تے نیکیاں نہ لبھسن، تے اللہ الحمدللہ پڑھݨ دا ثواب جو پلڑے اچ رکھسی، ول پلڑا تلے تھی آویسی تے وزن ڈھیر تھی آویسی تے اللہ جنت ݙیسی۔ نبی سئیں فرمائے، لا حول ولا قوۃ الا باللہ جنت دے خزانے وچوں خزانہ ہے۔ جیڑھا لا حول ولا قوۃ الا باللہ ڈیلی 1000 واری پڑھدے اور دماغ اچ اوندے کوئی کم ہے جیڑھا اڑیا ہویا ہے، نال اللہ دا ذکر کریندے، اللہ اوندے مسئلے کوں حل کر ݙے۔ اور نبی سئیں فرمائے، جیڑھا بندہ اللہ دا ذکر کرے، اللہ کوں یاد کرے، اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا، جیڑھا بندہ اے ذکر کرے، اللہ اوندے دنیا دیاں ساریاں لوڑاں مکا لے۔ لیکن کرے کون؟ حل ہن پئے ساݙے اڳے، لیکن کرے کون؟ او جیویں انہیں صلاح کیتی بھئی ٻلی چوہے کھا ویندی ہے، ہݨ کہیں طرح میں کوئی بچاؤ کروں۔ چوہے صلاح کیتی بھئی ہک گھنٹی گھن آندے ہیں، ٻلی دے ڳل اچ ٻدھیندے ہیں، جیلے آسی کھڑکار مچسی، اساں نکل ویسوں۔ انہاں کہ بڑی صلاح ہے بھائی، کیا بات ہے۔ ڳئن گھنٹی گھن آن گود پور اچوں، چوہے گھنٹی گھن آن۔ ہݨ بھئی ٻلی دے ڳل اچ ٻدھݨی ہے؟ جی ہاں ٻدھݨی ہے۔ ہݨ بھئی کیڑھا چوہا ٻدھݨ ویسی؟ انہاں کہ ساݙا کم نہیں، آپ ونڄو۔ ہݨ جیڑھا چوہا ویندے او کھویندے، اوکوں ٻلی بچیندی ہے۔ ہݨ اے تے مولوی صاحب تہاکوں ݙس ݙتا کہ اللہ دا ذکر نہیں چھوڑنا۔ ہݨ کرے کون؟ کرے کون؟ ہݨ ساݙا کم نہیں سئیں، اصل اساں مصروف بڑے ہوندے ہیں سئیں۔ اڄ وی شرم نہیں آندی، مصروف بڑے ہوندے ہیں۔ تیݙی مصروفیت کھس گھنے، ہݨ اسی طرح نرغڑ تے زور ݙے کے تیݙی روح کڈھ گھنے، تیݙی مصروفیت کون بھگتیسی؟ مصروف بڑے ہوندے ہیں۔ وݙا مصروف ہیں توں، اللہ کوں بھلائی ودے مصروف ہے۔ زمین ہوندی، لتاں ݙتیاں ہویاں ہوندیاں، پیر ݙتے ہوئے ہوندے، اللہ بھلیا ودے۔ پہلا جیڑھا کم ہے نہیں چھوڑنا، او کیڑھا ہے؟ ٻولو، ٻولو۔ ذکر اللہ دا بڑا نرالا، ٹُٹے دلاں نوں جوڑݨ والا، ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ ٻول بندیا۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ کیڑھا کم کرݨا چاہیدا ہے؟ او اللہ کوں یاد کریسو یا اللہ تہاکوں یاد کرے؟ جیڑھے آہدے ہو نا بھئی اللہ تہاکوں یاد کرے، ہتھ کھڑا کرو۔ اے ہے نیت۔ تے اللہ آہدے ہݨ تہاݙے وچوں کیڑھا ہے جیڑھا میکوں یاد کریسی، ہتھ کھڑا کرے۔ اللہ ݙیہدا پئے وے ہتھ کھڑا کیتا ہویا۔ اے پہلا کم اللہ دا، اے ݙیکھو، گاݙی چلیندے ٻیٹھے ہو نا، کوئی کم کائنی، آکھو ٻیٹھے سبحان اللہ، سبحان اللہ، الحمدللہ، اللہ، مندے واسطے ہی تاں ٹائم کڈھدے رہندے ہو نا۔ کہیں کوں مندا جو کرݨا ہووے، ٹائم کڈھدے ہو نا۔ کہیں دی غیبت کرݨی ہووے، ٹائم کڈھدے ہو۔ تبصرہ کرݨا ہووے تاں ٹائم کڈھدے ہو۔ اوئے ونڄو شالا حج عمرے تے، رب دے یاد تے ذکر واسطے کیوں نوے ٹائم کڈھدے؟ مسئلہ کیا ہے تہاݙا؟ بیمار تھیسو، دوائی واسطے ٹائم کڈھسو، بکھ لڳسی، ٹکر واسطے ٹائم کڈھسو۔ اللہ دی قسم ہے، رووݨ دل آہدے، جیڑھے رب نے سارا کجھ ݙتے، اوکوں یاد کرݨ دا کوئی ٹائم کائنی۔ پہلا کم ہے جیڑھا نہیں چھوڑݨا، او کیڑھا ہے؟ ہاں جی، او کیڑھا ہے؟ اللہ دا ذکر۔ ݙوجھا کم ݙساں، تھک تاں نہیں وے؟ اللہ پاک نے فرمائے، جیڑھا ݙوجھا کم ہے، اگر تساں او وی کریندے رہسو تاں چنڳے رہسو، جے نہ کریسو تاں نقصان اچ رہسو۔ یا اللہ، او کیڑھا کم ہے؟ اللہ پاک فرمیندے، جو کجھ تہاکوں میں اللہ پہلے ݙے چکاں، سارے ݙتے دا شکر ادا کریندے رہو۔ سمجھ آئی ہے؟ اکھ ݙتی ہم، ایندا شکر نہ چھڑائے۔ زبان ݙتی ہم، ایندا شکر نہ چھڑائے۔ کن ݙتے ہم، ایندا شکر نہ چھڑائے۔ جیڑھے ویلے میݙا شکر کرݨا چھوڑ ݙیسو، میں اللہ تہاݙیاں نعمتاں کھس گھنساں۔ اللہ فرمیندے، ہر شے چھٹدی ہے، چھٹ ونڄے۔ ونڄے، پر میں اللہ دا ذکر نہیں چھٹݨا چاہیدا، تے میں اللہ دے نعمتیں دا شکر وی نہیں چھٹݨا چاہیدا۔ اللہ فرمیندے، وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ فرمیندے، میݙے نعمتیں دا شکر ادا کیتا کرو، ناشکری نہ کیتی کرو۔ میݙا وعدہ ہے تہاݙے نال، اگر تساں شکر کریسو میں ڈھیر ݙیساں۔ جے تساں شکر چھوڑ ݙتا، وَلَئِن كَفَرْتُمْ، اگر تساں شکر کرݨ چھوڑ ݙتا، إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، میں نعمتاں گھٹاوݨ شروع کر ݙیساں، میں نعمتاں ودھاوݨ چھوڑ ݙیساں۔ ڳالھ، پہلے کئی لوگ ہن جنہاں دے پہلے وگھے ہن 25، ہݨ ول بچن پنج۔ کئی ہن۔ پہلے مال ہوندا ہا، کلے سارے وسوں ہن، پنج چار زناور ہن، ہݨ ہک نہیں بچا۔ ایکوں کیا سزا ہے؟ ایں اللہ دا شکر نہیں کیتا۔ پہلے باغ ہن ڈھیر سارے، ہݨ ککھ نہیں بچا۔ ہولے ہولے وکدے ویندن، دوائیں تے لڳدے ویندن۔ اللہ آہدے، اگر تیں میݙا شکر چھوڑ ݙتا، میں تیݙا روزی ودھاوݨ چھوڑ ݙیساں۔ آ مک میݙے نال۔ تیں میکوں یاد کرݨ چھوڑ ݙتا، میں تیکوں یاد کرݨ چھوڑ ݙیساں۔ اگر تیں میݙا شکر کرݨا چھوڑ ݙتا، میں اللہ تیکوں نعمتاں ݙیوݨ چھوڑ ݙیساں۔ تیݙا ساݙا معاہدہ ہے، آ مک ساݙے نال۔ تیں اگر شکر نہ کیتا، مسئلہ خراب ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اپݨے پتر حضرت اسماعیل کوں ملݨ ڳئے ہن مکہ مکرمہ اچ۔ حضرت اسماعیل دی ڈیوٹی لائی نے، بیت اللہ دی صفائی کیتی کر۔ آپ مصر شام اچ رہندے ہن، لکڑ دے آسرے نال۔ 120 سال دے قریب عمر ہے تے آ ڳئے ہن۔ تے لمبا سفر کر رہے ہن، کئی ݙینہہ کئی راتیں دا۔ پتر کولوں پچھ آواں، حال حوال پچھ آواں۔ سݨدے ٻیٹھے ہو؟ دروازہ کھڑکائے نے اپݨے پتر دے گھر دا۔ ݙسے نے میں حضرت ابراہیم ہاں۔ تے اندر نوں مئی دروازہ کھولے۔ حضرت اسماعیل کتھاں ہن؟ انہیں کہ او شکار تے ڳئے ودن۔ اچھا، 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 اے ݙسا تیرے گھر دا کیا حال ہے؟ تیری گزران کیویں؟ حضرت اسماعیل دی گھر والی آکھݨ لڳی ہے، بابا جی چس کائنی، بس گزارا ہے۔ ناشکری ہے یا نہ ہے؟ تہاݙے گھر ہی تے چس کائنی نا اڄ کل۔ کھلے ہو نا جیڑھا دال اچ کالا ہے۔ آہدے مول صاحب، ہاں، یکی دال کالی ہے۔ قسم ہے کتھاں ہی تیرا متھا چماں۔ یکی دال کالی۔ بو چھوڑی پئی ہے۔ ہاں؟ اے حالت ہے۔ حال پتلا ہے۔ حالات چنڳے کائنی، چس کائنی، وݙا جملہ ہی، چس کائنی۔ سݨا بھئی تیرے کمرے چوکھے ہن؟ آہدے چار۔ میں کہ ول گزران دا، چس کائنی۔ رقبہ چوکھا ہی؟ آہدے ݙو ترے مربعے ہے، تے گزارا کیویں؟ ماسا آہدے چس کائنی۔ ݙو ترے مربعے ہن، چس کائنی۔ کوئی ٹریکٹر ٹرالی دا حال ݙیویں، آہدے ٹریکٹر اپݨا ہے، ٹرالی وی اپݨی ہے۔ چھوہر چار ہن، چاریں چھوہریں کولوں موٹر سائیکل ہن، ہک ادھی کار وی ہے۔ بس دعا کرو چس کوئی نہیں۔ پتہ ہی نہیں چس کݙاں آسی۔ ٹریکٹر وی ہن، موٹر سائیکل وی ہن، ٹرالی وی ہے، تھریشر وی اپݨی ہے، رقبہ وی ہے، اڄاں ہی بزرگ دی چس کائنی۔ اللہ پتہ نہیں کݙاں چس آسی۔ ناشکرے بندے دیاں نعمتاں اللہ گھٹا ݙیندے۔ اللہ آہدے توں شکر چھوڑ ݙیسیں، میں اللہ تیریاں نعمتاں ودھاوݨ چھوڑ ݙیساں۔ ڳالھ ختم۔ حضرت اسماعیل علیہ السلام دی گھر والی آکھے، بس چس کوئی نہیں، گزارا ہی میں بس۔ جیویں ہݨ میں تہاکوں آکھاں نا بھئی میں آیا اندھیرے وچوں تے میکوں ہک 5 لکھ روپیہ ضرورت ہے، تہاݙے وچوں کوئی بندہ ݙیوے، یا بکر صاحب ݙیوے یا مولوی تنویر صاحب ݙیوے، انہیں پتہ کیا آکھݨے؟ ساݙے اپݨے حالات پورے سورے ہن مولوی صاحب۔ توں ول نواں ڈرامہ شروع کیتا، ساݙے کولوں کتھوں آئے؟ اساں آپ اللہ دا بندہ، کل میں ادھارے چاتن تے اٹا گھدے میں۔ اے تمہید چا بݨیندے ہیں تے مونڈھے چا ٻدھیندے ہیں، کوڑ مریندے ہیں تاکہ پرلا کور تھیوے تے میں شودا بݨاں تے میں مظلوم بݨاں، تاکہ ایݙا میݙے اتے ہتھوں منگݨ والا آہدے بھئی ٹکر کھن دا اٹا میں چاتی آواں، ایں غریب کوں ݙتی ونڄاں۔ اے تو حقی وے، میݙے کہ زیادہ پورا سورا ہے۔ بھیݨ آ ڳئی ہے، ادا پیسے ضرورت ہن، میرا گھر ذرا اوکھا ہے، کوئی مہربانی تھیندی ہے، تیݙے واسطے کمیندے ودے ہیں۔ اساں آپ پورے، نکے نکے ساݙے ٻال ہن۔ ولا نال ہی اوندی ذال کھڑی ہوندی ہے، او وت اکھ ݙکھیندی ہے، خبردار جے تیں اپݨی بھیݨ کوں ݙتا۔ ذال دی اپݨی بھیݨ آ ونڄے نا، ول سارے فضائل سݨا کے پیسے چا ݙیسی۔ جے پائے دی بھیݨ آ ڳئی ہے، توبہ دی جائے۔ پچھے ݙیکھ کیکوں آنے کردی، اپݨے ٻالیں دی فکر نہ کریں توں۔ ساݙے اندر ناشکری بڑی ہے۔ اگر اساں اللہ دا شکر ادا کرݨ چھوڑ ݙتا، اللہ آہدے میں کیا چھوڑ ݙیساں؟ نعمتاں ودھاوݨ چھوڑ ݙیساں۔ حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام آکھݨ لڳن نونہہ مائی کوں، آکھݨ لڳن، اچھا میں ہݨ ٻاندا نمی، قربان تھیواں وے ابراہیم علیہ السلام۔ ناشکری نونہہ دے گھر ہک منٹ وی ٻہݨ گوارا نہیں نے کیتا۔ ساݙے گھر وچ ناشکری ہے تے اساں کھراٹے پئے مریندے ہیں۔ ناشکری۔ تے ایویں آکھی، میݙی دھی، میݙی نونہہ، میݙی بہو، جیڑھے ویلے تیرے سر دا تاج اسماعیل آوے، آکھیں ابا آیا، تے آہدا چوکھٹ وٹا چھوڑو۔ ڄاݨدے ہو چوکھٹ؟ تساں نہیں وٹاوݨی۔ بندہ کھڑکار پائے ونڄے ونڄݨ سائے۔ شام کوں تریمتیں میکوں پلوتے کڈھن سارے۔ بھئی ہیں نبھائے آکھے چوکھٹاں وٹاؤ۔ تساں نہیں وٹاوݨی، ولا تہاکوں لبھݨی کائنی آ، ٹھیک ہے۔ ہیں کوں قابو رکھو۔ حضرت ابراہیم علیہ السلام آکھے، چوکھٹ وٹاویں، چوکھٹ۔ انہاں آکھیا، میں آکھ ݙیساں، لیکن کملی آئی، اوکوں پتہ نہیں لڳا چوکھٹ دا کیا مطلب ہے، تے بابا جی آہدے کیا پن۔ پتہ ہے کیوں نہیں سمجھ لڳی؟ جیڑھے ناشکرے ہوندن، او سیاݨے کائنی ہوندے۔ جیڑھے ناشکرے ہوندن، او سیاݨے کائنی ہوندے۔ اسماعیل علیہ السلام آ ڳئے، ہاں کوئی آیا ڳیا؟ جی ہاں، تہاݙے بابا جی آئے ہن، حضرت ابراہیم علیہ السلام۔ ول کیا؟ انہیں ایویں ایویں آکھے، میں ایویں آکھے تاں انہیں ایویں آکھے۔ انہیں آکھے، ول تیکوں طلاق۔ انہیں آکھے، میکوں طلاق دا کیا مطلب؟ انہیں آکھے، چوکھٹ تبدیل کرݨ دا مطلب آ، تیکوں میں طلاق ݙیواں، کیونکہ نبییں دے گھر ناشکری والے جملے ٻولݨ والی مائی نہیں رہ سڳدی۔ سمجھ آئی ہے؟ ناشکری ٻولݨ والے جملے ٻولݨ والی مائی نبی دے گھر وچ نہیں رہ سڳدی۔ ایں واسطے اللہ فرمیندے، جیڑھا پہلا کم تساں کرݨے، تا حیات کرݨے تے ہر ویلے کرݨے، او ہے اللہ دا ذکر، تے جیڑھا ݙوجھا کم ہے، او ہے اللہ دا، ٻولو، شکر۔ کریندے رہسو، کریندے رہسو۔ اللہ پاک فرمیندے، ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما۔ اللہ فرمیندے، او دنیا کائنات والیو، اگر تساں اللہ دا شکر ادا کریندے رہسو، اللہ دا وعدہ ہے، اللہ تہاکوں کݙاہیں عذاب نہ ݙیسی۔ ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم۔ حالانکہ پہلے ایمان آویا، ول شکر دا ذکر ہویا، پہلے شکر دا ذکر ہے، ول ایمان دا۔ ایندا مطلب ہے اصل شکر ہے ایمان، تے اصل ایمان ہے شکر۔ ایماندار ہے او جیڑھا شکر گزار ہے، تے جیڑھا شکر گزار ہے او ایماندار ہے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ کتی کم ݙسے ہامی شروع وچ؟ چار۔ کتی؟ پہلا کم کیڑھا ہے؟ اڄ دے بعد ذکر نہیں چھوڑݨا، کرݨے، پکی بات ہے۔ علماء کے پچھو، ہر کہیں دا حافظ قاری امام نال تعلق ہے۔ پرچی ہک گھنو، اوکوں آکھو مولوی صاحب لکھ ݙے، فجر نال کیڑھی شے کرݨی ہے، ݙوپہریں کوں کیڑھی شے پڑھݨی ہے، شام کوں کیڑھی شے پڑھݨی ہے، فرض نماز دے بعد والے ذکر کیڑھے ہن، فجر والے کیڑھے ہن، شام والے کیڑھے ہن، اے لکھواؤ۔ جیلے ہفتہ ݙو پڑھݨ شروع کریسو، سارے یاد تھی ویسن۔ اے تہاݙا کم ہے، ذکر نہیں چھوڑݨا۔ تے ݙوجھی بات ہے، کیڑھی شے نہیں چھوڑݨی؟ ٻولو بھئی، رب دا شکر نہیں چھوڑݨا۔ اللہ نے جیڑھا کجھ ݙتے، حق بݨدے اللہ دا شکر ادا کرݨا چاہیدا یا نہیں؟ ٻولو بھئی۔ تے تریجھا کم ݙساں، میرے ݙیکھو، زندگی اچ کݙاہیں اللہ دی بارگاہ وچ ہتھ اݙݨ تے دعا منگݨ نہیں چھوڑݨی۔ منگدے رہو، منگدے رہو، منگدے۔ جݙاں ہتھ اݙݨ چھوڑ ݙیسو، اللہ تہاکوں چھوڑ ݙیسی۔ جݙاں منگݨ چھوڑ ݙیسو نا، اللہ ݙیوݨ چھوڑ ݙیسی۔ وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ وإذا سألک عبادی عنی فإنی قریب أجیب دعوۃ الداع إذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ اللہ آہدے، یونس علیہ السلام مچھلی دے پیٹ اچ میݙے کولوں دعا نہ منگدے تے قیامت آلے لوگ قبریں وچوں اٹھن ہا۔ یونس نبی مچھی دے پیٹ وچوں اٹھیا۔ قبر بݨا چھوڑاں ہا، للبث فی بطنہ إلی یوم یبعثون۔ حضرت نوح علیہ السلام میݙے کے ہتھ چا کے دعا نہ منگدے، میں اللہ کݙاہیں نجات نہ ݙیندا۔ ابراہیم نبی بھا دے چیخے اچ میݙے کے دعا نہ منگدے، میں کݙاہیں گلزار نہ بݨاواں۔ حضرت ایوب نبی بیماری اچ میݙے کے دعا نہ منگدے، میں اللہ کݙاہیں شفا نہ ݙیواں۔ اللہ دی بارگاہ اچ ذکر نہیں چھوڑنا، اللہ دی بارگاہ اچ شکر نہیں چھوڑنا، تے اللہ دی بارگاہ اچ منگݨ نہیں چھوڑنا۔ منگدے رہو، منگدے رہو، منگدے رہو۔ اللہ دی بارگاہ اچ، اللہ قرآن دے 20ویں سپارے دے پہلے صفحے تے فرمیندے، اللہ فرمیندے، کیڑا بندہ ہے اڄ تک ثابت کرے، میں اللہ the challenge ہے، جیندے اتے کوئی ݙکھا وقت آیا ہووے، میݙے سامݨے اوں دعا کیتی ہووے، میں اوندی دعا قبول نہ کیتی ہووے۔ أمن یجیب المضطر إذا دعاہ، کوئی ہے جیڑھا میݙے کے دعا واسطے ہتھ چاوے تے میں اوندی پریشانی دور نہ کیتی ہووے؟ اے ݙیکھو، ایں ہتھ اݙݨ وی تساں اپݨی توہین سمجھدے ہو؟ اللہ آہدے، میں وعدہ کرینداں، جیڑھا میݙے اڳوں ہتھ اݙے، میکوں لحاظ آندے کہ میں ایندے ہݨ ہتھ کیویں خالی ولاواں۔ منگدے رہو۔ ایں مسیت اچ چھی پکھے لڳے کھڑے، ݙو، چار، چھی۔ چھی پکھے چلن تے والی ہوا نہ لڳے تے پکھر ختم نہ تھیوے۔ اے چھی ختم کر ݙیسو یا پکھے ٻئے ودھیسو؟ پکھا ودھیسوں۔ ہیں؟ ہک ݙینہہ دعا کیتی سے، ݙوجھے ݙینہہ کیتی سے، تریجھے ݙینہہ نہیں قبول تھئی، اساں دعا ہی چھوڑ ݙتی ہے۔ مولوی صاحب منگی سے، نہیں منی ڳئی۔ اللہ آہدے، ترائے ݙینہہ جو نہیں منی میں، ترائے ݙینہہ ٻئے مزید ودھا۔ دوائی نال بندہ ٹھیک جو نہ تھیوے، دوائی ودھیندے یا چھوڑ ݙیندے؟ ہیں؟ اے ڈوز ودھاؤ۔ ہݨ جیویں رمضان آندا پئے نا، اللہ فرمیندے، منگو میݙے کے۔ روزے دار افطاری دے ٹائم جیڑھے ویلے ہتھ چا کے اللہ دے میݙے کے کشے منگے، میں اللہ اوندا ہر ہتھ چاتا قبول کر گھندا۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اے تریجھا کم ہے، ایندے اتے میں دلائل نہیں ݙیوݨا چاہندا، وقت تھوڑا ہے۔ چوتھا اور آخری کم، اللہ آہدے، میݙے کے معافی منگݨ نہ چھوڑیں۔ استغفار کرݨ، غلطیاں تیرے کے تھیاں، جوں ہی غلطی تھیوے تازی معافی منگ، وت غلطی تھیوے وت معافی منگ، وت غلطی تھی ڳئی وت معافی منگ، میݙے کے معافی منگݨ نہ چھوڑیں۔ اگر تیں معافی منگݨ چھوڑ ݙتی، میں معاف کرݨ چھوڑ ݙیساں۔ میݙے سامݨے معافی منگدا رہ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ اللہ تیرے دل دیاں ساریاں دعاواں وی قبول کریسی۔ استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ پہلا کم جیڑھا نہیں چھوڑنا، او اللہ دا ذکر ہے۔ ݙوجھا کم جیڑھا نہیں چھوڑنا، او اللہ دا شکر ہے۔ تریجھا کم جیڑھا نہیں چھوڑنا، او اللہ کے منگݨ ہے، دعا کرݨ۔ اور چوتھا کم ہے جیڑھا اللہ کے نہیں چھوڑنا، او ہے اللہ دے سامݨے معافی منگݨا۔ اے چار کم اگر اپݨی عادت چا بݨاؤں، جیلے معافی منگݨ دی عادت، اللہ معاف کریندا آسی۔ دعا منگݨ دی عادت، اللہ عطا کریندا آسی۔ شکر کرݨ دی عادت، اللہ نعمتاں ودھیندا آسی۔ ذکر کرݨ دی عادت، اللہ پریشانیاں دور کریندا آسی۔ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔